حال دوستا، کیویں حال ہے؟ کیا حال ہے استاد جی؟ سݨاؤ۔ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ اڄ تیکوں اساں اتھاں دکان تے کھڑے ہیں نا، جی ہاں۔ ساݙی دکان تے کیا پرافٹ ہوندی ہے۔ تساں اڄ پہلی دفعہ میری دکان تے آئے کھڑے ہو، تہاکوں ݙکھیسوں کہ کیویں اساں گاہکاں کوں کپینے ہیں۔ تیکوں تجربہ تھیسی، پتہ لڳسی بھئی اساں ایویں تاں نہ امیر بݨے کھڑے۔ گاہکاں کوں اساں کپیندے کیویں ہیں، تیکوں اڄ پتہ لڳ ویسی۔ ݙیکھ، دعا کر گاہک آ ونڄے پہلے تاں۔ گاہک آ ویسی، بعد تیکوں ماحول دا پتہ لڳسی بھئی ݙیکھ بݨدا کیا ہے۔ ڈیلر آ ڳیا جی۔ اے کوئی ڈیلر لڳدا ہے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ تساں سݨاؤ، ٹھیک ہے، طبیعت؟ ہاں، چارجر۔ ٹھیک ہے، چارجر تاں ݙکھاؤ۔ اساں کھڑے ہیں۔ چیک کرو۔ انہاں دا کیا ریٹ ہے، کیا سین ہے؟ سال دی گارنٹی ہے جی۔ اچھا ہے۔ انہاں دا کیا کیا؟ 180 روپے والے وے۔ اچھا، اے 180 والے۔ اے 150 دا ہے۔ اچھا۔ اے تہاکوں 200 دا ملسی۔ اچھا، 200 دا ملسی۔ جی۔ اے تاں اساں سارے رکھدے پئے ہیں تہاݙے کن جتنے ہن، ٹھیک ہے نا؟ جی۔ بقایا جیڑھے تہاݙے کن پچھاں سٹاک ہن نا، ہاں، میرے کوں تقریباً 60، 70 چارجر آندے، ٹھیک ہے نا، انہاں دے نال دا۔ ݙیندا پیا انہاں دا 1000 ونڄ بݨسی تقریباً۔ اے تساں اپݨے کول رکھو، لیڈاں ساکوں نہیں چاہیدیاں، ساکوں صرف اڈاپٹر چاہیدے۔ نہیں، نہیں، کیبلاں نہیں چاہیدا، اڈاپٹر بھائی ݙیسو، تے انہاں دے میں تہاکوں پیسے جیڑھے ہن ݙے ݙینا تہاکوں۔ ٹھیک ہے۔ ہاں، باقی جیڑھے ہن او چاہیے، وت جیڑھا حساب کتاب ہے۔ 70 اڈاپٹر چاہیے، اے انہاں دا 1000 روپیہ آئی ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں، لازمی۔ ہاں، اے چاہیے۔ مہربانی۔ کوئی چائے پاݨی، کوئی خدمت سیوا؟ مہربانی۔ ٹھیک ہے سائیں۔ اڄ وت تہاکوں ݙکھینے کیا روٹین ہے ساݙی۔ دعا کر گاہک آوے، میں تے کوئی نہ چار چارجر ہن، 1000 روپے تے میں گھدی کھڑاں۔ 70 ٻیا ایویں تے نہ منگوائی کھڑا نا۔ انہاں اچ تیکوں میں کما تے ݙکھینا کہ کیویں پیسے کمینے ہن۔ ہݨ کوئی گاہک لڳݨ دی ضرورت ہے، بس گاہک لڳے تیکوں پتہ لڳسی، توں آکھسیں میں دکان ایہا کراں، میں ایہو کم کراں، ٻیا کوئی کم ہی نہ کراں۔ جی ہاں، تیکوں پتہ لڳ ویسی۔ جی ہاں، اے ہݨ آندا پئے مرغا، ہݨ ݙیکھیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سݨاؤ۔ کیویں آئے ودے وے؟ میں یار سفر کیتی وداں۔ اچھا۔ ٻہوں بصیرے دا۔ صحیح ہے۔ میں آکھیا استاداں کول ونڄو کہ یار چارجر ماگر گھندے ہیں۔ ہاں، چارجر مل ویسی۔ چارجر ہک سڑ ڳئی ہے۔ اچھا، اچھا۔ کوئی ٻیا چارجر گھندے ہیں۔ نہیں، نہیں، جیڑھا آکھو چارجر مل ویسی تہاکوں، جیڑھا آکھو۔ چارجر ݙساؤ۔ ایکوں چارجر ݙکھا یار، چارجر ایکوں جیڑھے میں گھدن ہݨے تیکوں۔ ہاں، اے حال وݙے چارجر۔ اے میں تیکوں ریٹ ݙساں چا، اے چارجر ہیوی، اے ݙیہدا پئیں۔ جی، جی۔ اے ہیوی 300 روپے دا۔ اے ٹیکنو والا۔ ہاں، اے ہیوی 200 روپے دا۔ ٹھیک ہے؟ اے انفینکس دا۔ اے ہیوی سال، ایندی ہیوی 8 مہینے وارنٹی۔ ڈبل پن والا۔ ایندی 8 مہینے ہیوی، 8 مہینے۔ ایندی 8 مہینے ہیوی۔ تے اے جیڑھا ہیوی ایندی سال ہیوی پورا۔ تے اے تیکوں 1000 روپے اچ ملسی، اے تیکوں ملسی 500 روپے اچ۔ لیکن 1000 والے دی سال وارنٹی ہے، سال بعد اگر خراب تھی ویسی، میری واپسی ہوسی تہاکوں۔ ہاں۔ ایندی پن سنگل پئی، ایندی ٹھیک ہے میری۔ بھائی، او بس سال وارنٹی نہیں ہوندی۔ ہاں، اے اچھے والا ہے۔ ہاں، اے سال۔ سڑدی مڑدی نا۔ ایندی سال گارنٹی ہے، 1000 روپے دا ایندی سال وارنٹی ہے۔ صحیح۔ او ٹینشن نہ گھنو توں۔ میں اڳے جیویں ݙو ترے چارجر گھن ڳیا، او میں سڑ۔ یار، کوئی مسئلہ ہووے توں لڳا ہووے، سال تک وارنٹی نہ ݙتی کھڑا۔ جی، ایندی لیڈ میڈ۔ لیڈ بھائی، او اڈاپٹر ہے، لیڈ شیڈ نہیں ݙیوݨ۔ نہیں، نہیں، لیڈ نال ہوندی کونی، چیک کے بس توں چیک کریں، مسئلہ ہووے ولا ہمیں واپس۔ یار، کوئی مسئلہ ہووے توں ولا ہمیں، کوئی ڳالھ۔ ہاں۔ پیسے چوکھے۔ ایندا 1000 روپیہ پورا، تیری ذات واسطے۔ جائز میں تے نہ ہوندی۔ ایندا جائز ہے یار، ایندا پکا ریٹ ہے، تیکوں سال دی وارنٹی نہ ݙتی کھڑا۔ اچھا۔ ہاں، مکھیاں اڳے کھانے، اڳے کم کونی، توں ولا ایہو آیا کھڑے۔ نہیں، نہیں۔ گݨدے پئے کونی، راہ نہ تھی، مکھیاں نہیں کھانے۔ اڳے مکھیاں مار مار کھڑے، میں ݙے اورے ونڄ۔ اے 1000 گھن جیویں۔ بس ٹھیک ہے، بس توں ونڄ ہݨ۔ تے چارجر بچے نا ڈر تو۔ یار، اگر سال دی وارنٹی تیکوں ݙتی کھڑا نا، توں سال بعد ول آویں، اگر کوئی مسئلہ۔ کریندا میں ولساں ضرور۔ یار، توں سال بعد اگر کوئی مسئلہ ہووے، ول آویں۔ ہاں۔ ٹھیک ہے، اچھا، بڑی مہربانی۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے، مہربانی۔ نکل ڳئے۔ کیویں وت کما تے ݙتے نے؟ جی، خدا دا خوف کرو۔ اساں دے کو ݙسے بھی نا، ایہ تاں کمت ہوندے، ایہ کو تاں کمت آہدے۔ کیا کمت ہے؟ اے تاں غریب دی چم پٹݨ والی ڳالھ ہے۔ اے ہر کہیں دا اپݨا اپݨا ہنر ہوندے۔ نہیں استاد جی، اتنے تاں نہیں کما، اے تاں حرام ہے۔ اے نہیں، اے نہیں استاد جی، ٹھیک ہے۔ 200 دا گھن کے ہݨ 1000 روپے دا ویچ چھوڑا ہے، غریب۔ 1000 دے چار گھدے می۔ دیہاڑی تے وینا غریب بندہ۔ نہیں، میری ڳالھ، 1000 دے چار گھدے می۔ جی ہاں۔ اگر اوندے چ میݙا ہک وکا ڳیا، 1000 میݙا سیویں سمے لتھا ڳیا۔ اے بھلا والا وے تاں سڑا ونڄے تاں۔ والا سی تاں 200 دے ٻیا چا ݙیسوں۔ ساکوں کیڑھا، ساکوں واقعی بچے۔